Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Parcours de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une leçon de lexique thématique, dans la page 67 et la page 68. Donc on passe à la page 67. On va commencer par j'observe et je découvre. Donc le lexique thématique relatif à la citoyenneté et au comportement civique. إذن هنا يعني الليكسيك تيماتيك يعني هو القاموس اللي عنده علاقة مع لا سيتويانتي، يعني مع المواطنة ومع الكومبورتمون سيفيك، يعني السلوك المدني. إذن مصطلحات يعني عندها واحد كلمات وجمل مرتبطة بهذا الموضوع. هذا هو المقصود بالليكسيك تيماتيك. هو بطبيعة الحال لا سيتويانتي اي لو كومبورتمون سيفيك هو الموضوع ديال الوحدة ديالنا، الوحدة رقم 2. Donc on va commencer par lire le texte. Un bon citoyen est celui qui comprend. إذن المواطن الصالح هو اللي كيفهم et respecte les lois، كيفهم les lois، كيفهم شنو هي القوانين وكيحترمها. Il adopte des comportements responsables، وكذلك كيتبنى سلوكات مسؤولة vis-à-vis de lui-même، تجاه نفسه، et vis-à-vis les autres، تجاه الآخرين. Il contribue à l'éducation، إذن كيساهم في التعليم، كيساهم في الصحة وفي لا سيكوريتي روتيير، وفي سيكوريتي يعني السلامة الطرقية، et à la solidarité وفي التضامن، au respect وفي الاحترام، de la différence وفي الاختلاف، احترام الاختلاف يعني كيقبل الاختلاف. المواطن الصالح ما كيرفضش الاختلاف. et à la protection de l'environnement، وكذلك حماية البيئة. دونك هذه هي المواصفات et les qualités ديال un citoyen, un bon citoyen. Donc on passe à la première question. À quel thème les mots écrits en gras renvoient-ils؟ إذن شنو هو الموضوع هاد الكلمات اللي مكتوبة بخط مضغوط؟ يعني اش من موضوع إلى أي موضوع تعود. donc il renvoie. donc les mots en gras renvoie à la citoyenneté، يعني المواطنة et le comportement physique. Pardon, civique. Donc le comportement civique. Donc la deuxième question, comment appelle-t-on les mots qui sont liés à un même thème؟ donc الكلمات اللي كتكون مرتبطة بنفس الموضوع شنو كنسميوها؟ donc كنسميوها un champ lexical. le champ lexical c'est quoi؟ il est constitué d'un ensemble de mots qui appartiennent au même thème. وقتاش كنحتاجو هاد لو شون ليكسيكال؟ فاش كنبغيو نديرو مثلا واحد ليكسبرسيون اكريت ولا واحد لا برودكسيون دو ليكري، كنستحضروا داك لو شون ليكسيكال حول داك الموضوع هذاك باش كنلقاو لي مو ريلاتيف لداك لو تيم وكنكتبوا عليه واحد الموضوع. دونك هذا هو لو شون ليكسيكال. دونك غادي نمشيو جو مانيبيل اي جو ريفليشي. جو كلاس لي مو اون غرا دون لو تابلو سويفون. دونك قبل ما نكلاسيوهم غادي نحددوا لي نون. مثلا شكون هما لي نون؟ دونك citoyen c'est un nom، respecte ce n'est pas un nom, c'est un verbe، loi c'est un nom، comportement c'est un nom، éducation c'est un nom، santé non، sécurité non، la solidarité c'est un nom، la différence اختلاف، la protection l'environnement.
هادو كلهم ce sont des noms. دابا غادي ناخدو les verbes. donc كاين عندنا respect, كاين adopt, كاين contribue. حتى هذا c'est un nom, le respect. donc هذا c'est un nom. بقات لينا les adjectifs. les adjectifs كاين عندنا responsable, comportement responsable, كتكاليفي comportement, و routière كتكاليفي c'est un adjectif qui qualifie la sécurité. donc هكذا حنا بيناهم في لو تكست. دابا بقى لينا الا نكتبوهم. دونك بالنسبه لي نو كاينين بزاف. دونك عندنا سيتويان، كاين عندنا لوا قوانين، كومبورتمون سلوكات، éducation تعليم، ثم لا سونتي الصحة، لا سيكوريتي الأمن السلامة، سوليداريتي التضامن، لو ريسبي احترام، لا ديفيرونس اختلاف، ثم لا بروتيكسيون هي الحفاظ، واخيرا لونفيرونمون اللي هو البيئه. دونك هادو هما لي مو الا ما كانوش واضحين مزيان حيت ما كانش عندنا ان اسباس. بالنسبه لي فيرب كاين عندنا ريسبكت، كاين عندنا ادوبت يتبنى، هنايا يحترم، كونتريبي يساهم. لي زادجيكتيف كاين عندنا ريسبونسابل، ثم روتيير طرقية. دونك فوالا بالنسبة لهاد لو طابلو. on passe à la deuxième question. je cherche d'autres mots. إذن هنا غادي نقلب على كلمات أخرى غير مدرجة في هاد لو تكست وكذلك في الجدول، وعندها une relation avec la citoyenneté، عندها علاقة بالمواطنة وكذلك le comportement civique، c'est-à-dire السلوك المدني. إذا مثلا شنو نقدروا نقولوا؟ كاين عندنا ليغاليتي مساواة، كاين عندنا لي دوفوار الواجبات، كاين عندنا بلا لي دونك نقولوا دوفوار، كاين عندنا دروا حقوق، مثلا عندنا سوليدير، كلمة سوليدير هذا ستان ادجيكتيف. هنايا عطاوه لينا على شكل مو سوليداريتي، حنا حطيناه على شكل ادجيكتيف. ثم مثلا لا جوستيس، جوستيس العدل، لا جوستيس. Donc quoi d'autre? l'aide hein? l'aide قدموا l'aide يعني المساعدة، يد المساعدة etc. donc هادو ce sont des mots. il y en a d'autres mots qu'on peut ajouter. voilà. je retiens le lexique thématique est l'ensemble de noms, des verbes, des adjectifs qu'on utilise pour parler d'un thème. donc هذا هو le lexique thématique. exemple de lexique thématique relatif à la citoyenneté et au comportement civique. هادو هما لي مو اللي مذكورين في النص تقريبا ما عدا ايدي هي اللي ما كايناش. غادي نمشيو ل لا باج سيفون. je m'entraîne, je complète chacune des phrases suivantes par le mot qui convient. donc هنايا عندنا communauté، respecter، pays، solidarité. دونك هنايا غادي نحاولوا هاد الكلمات نملؤوا بهم الفراغات. غنقراو الجمل ومن خلال الجمله غادي يبان لنا شكون هو. مرات كاين
يعني شي مرات كيبان لك بان خص لو فيرب، مرات كيحتاج مثلا هنا ريسبكتي سي ان فيرب، هنا سوليداريتي بيي كومينوتي، هادو سون دي نون. اذا غادي يبان لينا من خلال القراءه ديال الجمله. دونك لي زوتوريتي دوموند او سيتويان دو لو بروتوكول سانيتير. اذا هنا كيبان بان لو فيرب هو اللي خصو يجي هنا. اذا لي زوتوريتي يعني السلطات كتطلب من المواطنين انهم يحترموا لو بروتوكول، البروتوكول الصحي. اذا هنا شنو غادي يجي؟ بيان سور سي لو فيرب ريسبكتي. اذا هنا ريسبكتي. بالنسبه لا دوزيام فراز، سو سيتويان بارتيسيب او ديفلوبمون دو سا. هاد سا كتبين لنا بان لو مو اللي جاي سي ان فيمينان. واش غنقولوا سا كومينوتي ولا سا سوليداريتي ولا سا بيي؟ سا بيي لا، علاش؟ لانها ماسكولين. بقات لينا بين سا كومينوتي وسا سوليداريتي. اذا بيان سور سا كومينوتي هي المجتمع، وبالتالي الكلمه اللي غتجي هنا كومينوتي. Ces jeunes aiment beaucoup leur. إذن هاد الشباب كيبغيو بزاف leur. شنو كيبغيو؟ بيان سور leur pays. كيبغيو البلد نتاعهم. ما غاديش نقولوا leur solidarité. Ils participent à une action de. إذن ils participent يعني النساء كيشاركوا في واحد العمل تضامني. إذن هنا غتجي de solidarité. de solidarité. Donc voilà بالنسبة لهاد l'exercice. l'exercice suivant. هنا يعطونا كلمات، هنا ما عطاوناش كلمات، خصنا نجيبهم من روسنا. إذا جو كومبليت شاك فراز باغ ان مو، ولكن هاد لو مو خصو يكون غولاتيف à la citoyenneté et le comportement civique. ما خصناش نجيبو كلمات ما عندهاش علاقة بلا citoyenneté et le comportement physique. إذا إلا بغينا نجاوبو بشكل صحيح بيان سور. دونك l'association dans notre quartier organise une action de. إذا شنو غادي تجي تما؟ une action de solidarité. عاد شفناها. دونك de solidarité، une action de solidarité. إلا بغينا نديرو حاجة أخرى ممكن، ولا une action de collecte ديال مثلا لو كوليكت ديال شي حاجه، ديال لي فورنيتور سكولير، ديال كوليكت ديال لي زابي ايتترا. دونك نو l'environnement en plantant les arbres. اذا حنا باش نحميو البيئه شنو خصنا نديرو؟ خصنا نغرسوا الاشجار. حنا كنعرفوا بان الغرس عمليه التشجير يعني c'est une protection ديال l'environnement. qu'est-ce qu'on va dire هنايا؟ nous protégeons l'environnement. هذا هو لو مو اللي غادي يجي هنايا. chaque citoyen a des et des. اذا كل مواطن شنو عنده؟ عنده des devoirs وعنده des droits. عنده حقوق وعنده واجبات كل مواطن. Ce matin tous les vont voter. إذا شكون هما اللي كيفوتيو؟ شكون هما اللي كيصوتوا؟ les électeurs. les électeurs يعني اللي كيصوتوا، المصوتون، les électeurs. Donc on passe à je m'évalue. J'écris des phrases pour parler de la citoyenneté et le comportement civique. إذا عاوتاني لا ميم شوز، خصنا نبقاو دائما في لو ميم تيم، في لو ميم تيم يعني لو ميم نفس الموضوع اللي هو لا citoyenneté et le comportement civique. La commune هي البلدية. إذا qu'est-ce qu'on va dire? Donc la commune donc apporte le soutien ou l'aide, le soutien. إذا كتقدم الدعم aux établissements scolaires. aux établissements scolaires. دونك شكون هو لو مو اللي استعملنا هنا؟
pas commune. La solidarité. Donc la solidarité, qu'est-ce qu'on va dire? La solidarité est une bonne qualité. Est une bonne. يعني هي صفة جيدة. Est une bonne qualité. Donc هنا استعملنا le mot solidarité. Citoyen. Donc le bon citoyen aide les démunis, كيساعد الفقراء. Donc il aide les démunis. Donc le respect. Donc le respect, qu'est-ce qu'on va dire sur le respect? هو الاحترام. Donc le respect des personnes. Donc le respect des personnes âgées. احترام الأشخاص الكبار est nécessaire. Dans notre société. Donc ضروري في la société نتاعنا في المجتمع نتاعنا. Donc dans notre société. Donc هنايا استعملنا le respect وهنا استعملنا citoyen. Donc la dernière question. J'écris 2 phrases pour parler de la citoyenneté et le comportement civique. غادي نختاروا 2 جمل. Donc le bon citoyen مثلا, le bon citoyen est celui qui aide les handicaps. هذه c'est une phrase استعملنا فيها le bon citoyen. Donc respecter le code de la route. احترام قانون السير est un comportement civique. إذن هو سلوك مدني. إذن voilà, c'est la fin de la séance du lexique de la parcours de français 6e année primaire.